السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ آئے کھڑے ہیں دریا دے اُتے، ستلج دریا تے۔ تھوڑا کم ہے، دنیا پور ویندے پئے ہیں اُݙاہیں۔ تے اس ٹائم دریا دے اُتے آئے کھڑے ہیں۔ میں کہیا چلو، میں جانا نا دریا دا حال حویلا ݙیکھ گھنوں۔ اے دریا کوں زور ہے پاݨی کوں۔ ٻیڑی ڳئی کھڑی ہے پرلی سائیڈ توں، اساں کھڑے ہیں اولی سائیڈ توں۔ ٻیڑی دے انتظار اچ ہیں، ٻیڑی آوے تے ول اساں پار ونڄوں۔ کیویں دریا کوں زور ہے کائنی؟ ایویں آ؟ اتاں منہ کرے نا۔ دریا کوں زور ہے کائنی؟ دریا کوں زور ہے، پاݨی ہݨ ہے تازہ۔ ایویں نا؟ ہاں، پاݨی بڑا زور ہے۔ سپیٹاں ماری پئی ہے۔ سپیٹاں۔ اے پہلے پاݨی ہے، 15 ݙینہہ پہلے کائنی ہے پاݨی۔ ایویں نا؟ پچھے کائنی، لنگھ آئے، مال سارا وچوں لنگھ آئے۔ واہ بھائی واہ۔ ہݨ ݙیکھ زور ہے پاݨی۔ ہݨ زور ہے، ہݨ جانا نا پاݨی سپیڈ نال وہندا پئے۔ اللہ خیر کرے۔ ٻیڑی اے نیڑے آ ڳئی ہے۔ اے ٻیڑی آ ڳئی۔ اے ٻیڑی آ ڳئی تے پاݨی کوں اتنی رفتار تیز اچ ویندا پئے، اللہ خیر کرے۔ ٻیڑی تے آ ڳئی ماشاءاللہ، ٻیڑی تے چڑھدے ہیں۔ بسم اللہ الرحمن۔ تل تے جیلے ٻہہ ڳئی تے کون ݙیہدے؟ میرا پیو بیٹھا ہوسی پروں۔ ہوں کول پتہ لڳسی۔ کاکے، ایہو جیڑھی شیشی گھن آئے وݙیرا، کم از کم مطلب کہ ہے 6000 روپے دا اے کلو ہے، 6000 روپے دا۔ اے چاہ والی بوتل پئی ہے، کاپی ہے۔ جیڑھے نا ایندے چ لہن نا ذخیرے دے چ۔ پیٹر چلیسن تاں ول۔ اچھا، ایں اور تساں ہݨ پچھلے تک تے تھیا وا نا سی۔ سارے اُݙاہیں آ ونڄو۔ چل بھائی۔ او نہیں، میں ونڄݨا تے ہی ہے، میں ویسے نہیں وچ شارٹ کٹ تھی ونڄاں۔ وچ شارٹ کٹ، اے ݙو کلو ہے شارٹ کٹ۔ اے ݙو دکان ہے۔ پیٹر کوں سٹارٹ کرے نا، ماشاءاللہ۔ دریا کوں ہے زور، ایں وجہ پیٹر چلائے نے۔ آئے، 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 پاݨی کوں سپیڈ ہے۔ اے ٻیڑی دے وچ بیٹھے ہاں۔ بند کرے نا، پھر ݙوجھے کنارے تے اساں آ پڄے ہیں۔ اے بند تھی ڳیا، ݙوجھے کنارے تے اساں خیر نال پڄی ہوئے ہوسے۔ اے اساں ݙوجھے کنارے تے آ ڳئے ہوسے۔ اے عوام اڳوں کھڑی ہے انتظار اچ۔ اے واپسی ویسن۔ اے واپسی ویسن، اساں پڄ آئے ہیں۔ اے آ ڳئے ہوسے۔ اے آ ڳئے۔ بریک لڳ ڳئی سی، بریک لڳ ڳئی آئی صاحب۔ بریک وڄ ڳئی؟ ہاں، بریک وڄ ڳئی۔ اساں پڄ آئے ہݨ، ہݨ اساں ایویں سمے اڳلے سفر اچ۔ اڳلے سفر اچ۔ تیاریاں تھی ڳئیاں، ٻیڑی تے پڄ ڳئے ہوسے، اللہ خیر کرے۔ اے لاہندے پئے تلے، موٹر سائیکل لہیندے پئے تلے۔ چلو سئیں۔ اے آ ڳیا موٹر سائیکل تلے ڳیا۔ ساݙے کول۔ ہݨ آپ سفر تاں ڈھیر سارا کر آئے سے۔ باقی سفر رہ ڳیا۔ کروڑ یعنی کہ کراس کر آئے سے، دنیا پور دے نزدیک ہے، کھڑے 4 توں 5 کلومیٹر رہندا پیا۔ اساں آکھیا ذرا اتھے ساہی کڈھ گھنوں تے ول جیڑھا نا ٹردے سفر کرے نے۔ حاجی صاحب دا کوئی فون آ ڳیا، اے آکھیا میں فون سݨ گھناں۔ بس فون سݨ گھدا سے، ہݨ نزدیک ہے، بس پہنچݨ والے ہیں، تقریباً 1 وڄے ختم ہے۔ اچھا، 12 وڄ ڳئے۔ 12 وڄ ڳئے، بس گھنٹہ پئی، اللہ خیر کریسی، ہݨ نزدیک پہنچ ڳئے ہوسے۔ بس ول پہنچ چلدے ہیں، ہک ہک ڳالھ۔ اساں رستے دے وچ آ ڳئے، اساں آکھیا ذرا ساہی کڈھ گھنوں۔ دریا والا علاقہ آئی، مٹی گھٹا آئی، ایں وجہ توں ذرا ہک اساں آکھیا بوتھا شوتھا صاف کر گھنوں۔ تے او یکا ریت شیت ہے منہ دے اُتے۔ چلو اللہ خیر کرے، ماحول ہݨ ٹردے ہیں اتھوں۔ اے سب چلوں؟ چلو سئیں۔ ہاں چلو، ماشاءاللہ اتھے دا ماحول کھڑ ڳئے، اساں آکھیا ذرا سکون کر گھنوں۔ اے الحمدللہ دنیا پور آئے کھڑے ہیں۔ حاجی صاحب ڳیا ودے کجھ گھنݨ، میں آکھیا گھناں تے بس ول جانا نا، ہݨ پڄݨ والی کرو۔ اے دنیا پور اساں آ پڄے ہیں۔ اوئے آ صاحبا۔ اے جتھے پڄݨا ہئی اساں پڄ آئے سے، ختم تے پہلے پہلے۔ ایویں نا سائیں؟ جی، جی۔ ٹائم توں پہلے پڄ آئے ہیں۔ او اتھے دنیا پور، یعنی کہ او انتظام بس اساں، یعنی اے لائی چلو لکار ہیں۔ ہاں، اے لائی ونڄو ونڄو۔ مل کے چا پڑھو یارو، میکوں ݙیکھو، اُݙے نہ ݙیکھو، اے ذکر دی طرف ݙیکھو۔ لا الہ الا اللہ دا ہر دم۔ چلو حاجی صاحب۔ چلو۔ اوکے ہو گیا؟ ماشاءاللہ، ختم۔ چلو ٹھیک ہے۔ ہاں، چلو۔ ہاں، ٹبہ سنت پور آئے کھڑے؟ جی، جی، ٹبہ۔ اے ویہاڑ ایندے چوں دنیا پور توں۔ جی، جی۔ اے اتھ کرا ڳئے، یعنی کہ ٹبہ سنت پور۔ ہݨ کݙے ونڄݨا ہے؟ ہݨ سدھا ہی مترو روڈ۔ چلو مترو روڈ، ہݨ اے ݙاہی بلے کھاوݨے۔ جی، جی۔ چلو ول ݙاہی بلے کھا گھنوں۔ تے ول ڄاݨنا ہݨ آپاں مترو روانہ تھیوں، مترو۔ ایویں نا؟ حاجی صاحب موٹر سائیکل چلوا چلوا تے اڄ میری مت چلی ہوئی ہے، اللہ دی قسم۔ کروڑ، کروڑ توں دنیا پور، دنیا پور توں ٹبہ سنتا پور، ہݨ اڳوں کتھے؟ مترو، ہیں؟ مترو توں اڳاں ونڄݨا ہے۔ ہاں۔ بلے کھا کے۔ کیا آہدے نا؟ مترو سے 17 کلومیٹر رہ ڳیا۔ 17 کلومیٹر؟ ہاں، ٹبہ سنتا پور توں شارٹ کٹ، لنک روڈ۔ اچھا، چلو۔ 17 کلومیٹر۔ ٹھیک ہو ڳیا۔ اے ہݨ ݙاہی بلے اساں کھا گھنوں ول چلوں، ہیں؟ جی، جی۔ ݙاہی بلے کھاندے وے عرفان عباسی دا، او والا اساں کھاندے پئے، ول تہاݙے اتھے کھا کے۔ ہاں سائیں۔ ڳئے سے مترو روڈ۔ اے ویہاڑی ڳیا۔ ہاں، تے آپ مترو ڳیو سے۔ مترو روڈ۔ اوکے کرو سائیں، اوکے کرو، اوکے۔ اے ویہاڑی ڳیا سائیں۔ ٹھیک ہو ڳیا۔ ٹھیک ہو ڳیا۔ ملتان ڳیا۔ ٹھیک ہو ڳیا۔ مترو روڈ انشاءاللہ، اللہ دے حکم نال۔ ٹھیک ہو ڳیا۔ ہݨ یعنی کہ آپ مترو روانہ تھی ڳیو سے۔ انشاءاللہ۔ ادھے پونے گھنٹے مترو۔ ٹھیک ہو ڳیا، ٹھیک ہو ڳیا۔ اساں مترو روانہ تھی ڳیو سے، ماشاءاللہ۔ الحمدللہ۔ ڈرائیوری کریندا ٻیٹھے ہݨ۔ انشاءاللہ سے میں بھرا کوں صحیح کڈھویندا پیا، میرا بھرا یہ تھک، میں آپ چلیندا۔ صحیح۔ یہ آ ڳیا سائیں۔ 18 کلومیٹر آندا پیا مترو۔ جی، جی، مترو 18 کلومیٹر۔ اے سائیں 18 کلومیٹر آندا پیا مترو، اے برزی لڳی کھڑی ہے، ہیں واسطے اساں اتھے کر کھڑ ڳئے ذرا، ہک اساں آکھیا ذرا ایویں سرگٹ شرگٹ حاجی صاحب پیندے پئن۔ بھئی سرگٹ۔ صحیح، حاجی صاحب کیا پیندے پئن؟ پرا میرے حاجی صاحب کے سرگٹ نہیں بنائے؟ ہیں؟ ہاں، کہیں نہیں پیندا کھڑا، اے تو سرگٹ میں پیندا کھڑا، تاں کر تے اصل وچ روح مانگ بھی آ کہ ہک گلاب دا پھل پٹ گھنوں، میں آکھیا چلو ٹھیک ہے، اے گلاب دے ٻوٹے کھڑے ہن سارے۔ اے تو نظر آندے پئے ہوسن، سارے گلاب دے ٻوٹے کھڑے ہن۔ اساں ہیں واسطے آ ہاں، اے تو بڑے یعنی کہ نا کئی ایکڑ ہن۔ ہیں پر اتھائیں کر کھڑ ڳئے، اساں آکھیا چلو ذرا ہک ریسٹ کر گھنوں، سرگٹ پی گھنوں تے ول ایݙے اڳاں وی اے وی باغ کھڑا ہے او پھلاں دا، گلاب دا۔ ماشاءاللہ، ہݨ آپاں انشاءاللہ مترو۔ ٹھیک ہو ڳیا سائیں، ٹھیک ہو ڳیا۔ الحمدللہ سائیں، مترو آ پڄے، مترو توں تقریباً 7 کلومیٹر دور ہے کھائی پیر۔ اساں سائیں ہوراں کول اتھے آ ڳئے، حاضری ݙینے۔ ایݙے اے اساں آ ڳئے اتھ کر، اے تھوڑا کم آئی، تے او کم وی تے پیر ہوراں کوں وی ملدے ہیں، دربار توں تھینے ہیں۔ حاجی صاحب تے میں ڄاݨا نا، بس موٹر سائیکل توں جوان چائی پٹی ہیں۔ مترو آئے تے مترو توں اے ہݨ آ ڳئے ہیں دربار دے اتے۔ ماشاءاللہ سائیں، ماشاءاللہ۔ اے سائیں اساں دربار دے اتے آئے کھڑے۔ بسم اللہ۔ اے اساں دربار تے آ ڳئے۔ تے بسم اللہ۔ اے اساں دربار تے آئے کھڑے ہیں۔ تہاکوں دربار دا دیدار کرویندے پئے ہیں۔ اڄ جمعرات ہے، ہیں واسطے جیڑھا نا مترو آ تے پڄے، ایندے نال تقریباً 7 کلومیٹر دور ہے۔ ول اتھ کر آ ڳئے ہیں، اساں کہ اتھوں وی حاضری لوا گھنوں، ول اوندے توں بعد جیویں ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حاضری تھی ڳئی سائیں، حاجی صاحب، چلوں۔ اللہ خیر کرے۔ ماشاءاللہ، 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 زبردست۔ ماشاءاللہ۔ یا اللہ خیر۔ ہݨ سر، ہݨ چلیے؟ ہاں، اتھے سارا جیڑھا کم ہے، او کروں۔ جی ہاں۔ اللہ خیر کرے۔ دعاواں چ یاد۔ ہݨ میں نے یہ جیڑھا ہݨ ساݙا کم رہندا پئے، او کم کرینے، اوندے توں بعد ول اللہ خیر کرے۔ ول میلسی، میلسی توں ول خیر پور تے ول گھر۔ آؤ سئیں۔ صاحب، کھائی پیر توں کتھ آ ڳیو سے؟ میلسی آ پہنچے ہو۔ میلسی آ پڄے۔ میلسی چوک جا ڳئے۔ میلسی چوک جا پڄے۔ ہݨ توں سدھے سیفن ویسوں، سیفن توں ول اڳاں۔ ایویں نا، کھائی پیر توں پہلے مترو، مترو توں آ ڳئے ہݨ میلسی، میلسی یعنی کہ چوک جائے کھڑے ہیں۔ اتھے ذرا ریسٹ کریندے پئے، ریسٹ کر تے ول نکلدے سیفن، سیفن توں ول خیر پور ٹامیوالی۔ ایویں نا سئیں؟ جی، جی، خیر پور ٹامیوالی۔ خیر پور ٹامیوالی۔ انشاءاللہ، اللہ ولوں خیر، 8 وڄے گھر ہوسوں۔ 8 وڄے گھر ہوسوں۔ لیکن اتھے ہݨ 5:30 تاں تھی ڳئے۔ ہاں، ادھا گھنٹہ، گھنٹہ سیفن تے لڳسی۔ ہاں، چلو اللہ خیر کریسی، پڄ ڳیوسے، پڄ ڳیوسے۔ ول توں اڳاں نہیں رہے۔ اساں آکھیا ذرا اتھے ریسٹ کر گھنوں تے ول اوندے توں بعد اڳاں ٹردے ہیں۔ بارگاہ الحمدللہ ہݨ اساں پڄے سیفن تے، آ تے بریک لئی سے، اساں آکھیا اتھے 2 منٹ کھڑدے ہیں، ساہی کڈھینے، ویڈیو بݨینے، تے اوندے توں بعد میرا شہزادہ ݙیکھ گوپی گوپی بݨا کھڑا ہے، سوہݨا سوہݨا۔ ماشاءاللہ، ہیں؟ ماشاءاللہ۔ زبردست۔ اے سے ہݨ 5 وڄ تے 54 منٹ تھی ڳئے۔ 5 وڄ تے 54 منٹ؟ ہاں۔ یعنی کہ آپ میلسی کھڑے ہاسے 5:30 وڄے۔ ہاں۔ ہاں، ݙاڈھا دی اتھے تاں ہوا چلدی پئی ہے مٹھی مٹھی۔ اے اساں پل دے اتے کھڑے ہیں۔ اے پاݨی دیاں سپیڈاں ہی سپیڈاں۔ دریا ستلج کوں زور ہے ٻہوں۔ دریا ستلج کوں تاں ایویں ہے نا زور۔ اڳے ٻیڑی دے توں لنگھے تاں زور ہے، ہݨ اتھے سیفن تے آئے کھڑے تاں زور ہے۔ بڑا پاݨی ہے، بڑا۔ اے کیا ہے؟ جمپ لنگھیندا پیا۔ پرلی سائیڈ توں وینے ول تہاکوں پاݨی ݙکھینے۔ میں پرلی سائیڈ توں ݙکھی آواں۔ کچھ ہے تاں کائنا۔ ݙکھا سئیں۔ اے اساں ایں ٻئی سائیڈ توں آ ڳئے۔ اے سیفن دے اتے کھڑے، اے پاݨی وی پاݨی ویندا پئے وے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کیویں چس ہے کائنی؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہیں؟ بڑا پاݨی ہے یار۔ ہاں، چس بڑا پاݨی ہے۔ میں کہ چس۔ اوئے ہوئے ہوئے۔ دل دل کے کریندے، دل گھبراندا ہے اوئے۔ دل کتھوں گھبراندا پئے؟ اے کیڑھی ڳالھ ہے؟ گھبراوݨ والی کیڑھی ڳالھ ہے؟ حاجی صاحب آہدے دل گھبراندا پئے، دل نہیں گھبراندا۔ پاݨی ݙیکھنا ہے، پاݨی کوں ݙیکھ۔ پاݨی تاں سپیڈاں مریندا پئے، ایویں زبردست پاݨی ویندا پئے۔ اللہ خیر کرے۔ ہݨ کٻاٹ اساکوں چھٹدا پئے، سردی لڳی کھڑی ہے۔ ہیں؟ ماشاءاللہ، کیویں؟ بہترین سپیڈ، سپیڈ پاݨی ہے۔ پاݨی تاں میں تاں آ کے ݙیکھیے ستلج پاݨی۔ اوئے، ݙیکھ تاں سہی۔ بڑا پاݨی۔ میں تاں کہاں کہ دھوں اندھار ہے۔ بڑا پاݨی ہے، بڑا پاݨی۔ ماشاءاللہ۔ چلو ٹھیک ہے، بس ہݨ اساں ٹردے، میں کہ چلو ایندے، یعنی کہ اتھے کہ سیفن تے وی ویڈیو تھوڑی جہی بݨا لوں۔ لیکن اے ساکوں اڄ طبیعت تاں ٹھکاݨے تے آئی ودی ہے، کتھوں تے کتھوں ولے، کتھوں کتھوں ٹرے ہیں؟ بڑے سے اساں اتھوں ڳئے سدھے، او پتݨ ٹپے، گنڈ احمد حسن والا۔ ہاں۔ سدھے ڳئے کروڑ پکے، کروڑ پکے توں دنیا پور۔ دنیا پور توں سدھے اساں ڳئے سنتا، اے ٹبہ سنتا پور۔ ٹبہ سلطان پور۔ سلطان پور۔ اتھوں سدھا شارٹ کٹ مترو، مترو توں اڳاں کھائی پیر، کھائی پیر توں ول واپس میلسی، میلسی توں ہݨ اساں آئے کھڑے سیفن۔ سیفن تے حالی تاں اڳاں خیر پور رہندا ہے نا۔ ہاں۔ خیر پور ویسوں تے ول۔ بس ایہو جتنا اڄ کیتا سے پندھ، بڑا کیتا سے، ماشاءاللہ۔ ٻہوں کیتا سے۔ با اللہ خیر کریسی، با ہݨ اساں یعنی کہ ٹردے ہیں اتھوں، ٹائم ڈھیر تھی ڳیا۔ کافی ٹائم تھی ڳیا، ہݨ سفر حالی ڈھیر سارا رہندا پیا، تقریباً 60 کلومیٹر رہندا پیا نبیڑو پندھ کوں۔ حاجی صاحب۔ بالکل، بالکل، رہندے حالی۔ ہاں، تے کالی مرچ دے بغیر کم نہیں چلدا نا۔ ٹھیک ہے سائیں، کھانا آ ڳیا؟ ہیں؟ الحمدللہ خیر پور آ پڄے ہیں۔ بھکھ لڳی ہے، اساں کہ ہوٹل توں روٹی کھا گھنوں۔ ول جیڑھا نا اڳلا سفر ول کرینے۔ حالی ساݙا سفر رہندا پئے۔ میں کہ پیٹ پوجا کر گھنوں، روٹی کھا گھنوں تے ول جیڑھا نا اڳاں دے بارے سوچینے۔ بھائی صاحب، شروع کرو ول۔ بسم اللہ پڑھو سائیں۔ ہیں؟ پڑھو۔ اوکے کروں؟ الحمدللہ۔ چلو۔ ہوٹل توں ٻاہر آ ڳئے سے، پولیس والے کھڑے نے۔ تے اساں آپ دے شہر کھڑے ہیں خیر پور۔ ہݨ روٹی کھا کے جی ہݨ روانہ تھینے ہیں گھر کوں، ٹائم ڈھیر تھی ڳیا۔ حاجی صاحب کولوں ہݨ موٹر سائیکل چلویساں۔ حاجی صاحب، موٹر سائیکل چلیسو نا؟ کوئی نا یار، سردی، آپ چلا۔ یار نہ کر یار۔ چھڈ یار، میرے کول نہیں چلدا۔ جوان امان ہے، کوارا پٹھا ہے۔ کوئی نا یار، آپ چلاؤ۔ ٻڈھے بندے کوں تنگ کریندے وے یار۔ پھر سائیں آپ چلاؤ نا۔ ݙیکھ کیتے وے آہدے موٹر سائیکل توں چلا، ہے نوجوان، اے کوارا ودا ہے۔ تے ول وی جیڑھا نا ساݙے کولوں یعنی کہ نا آہدے بھئی موٹر سائیکل تساں چلاؤ، ساکوں تکلیف ہے۔ ہاں، پیر سائیں خود چلاؤ آپ۔ چلو ٹھیک ہے بھئی، چلدے ہیں، اللہ خیر کرے بھئی۔